بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم فاجعل أمورنا كلها سهلة. أما بعد فنواصل درسنا في هذا الكتاب بفتح المجيد. جمرنا في قول المصنف صاحب المتن رحمه الله: وما خلقت الجن والإنس إلا ليعبدون ملونا ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت ملو أكبابي يشرحون ويعلم. يتوسن እንግዲህ ሄደናል። ሰዎችንና ጂኖችን አልፈጠርኩም ለዒባዳዬ እንጂ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ስለዚህ ኢላ ሊያዕቡዱኒን ብዙ ፈስረዋል። ሕክማ ዲንያ ሸርዕያ ናት ብለዋል። በዛም ገብተው ኢራዳ ወደ ሁለት እንደሚከፈል የሚገባውን ያህል አብራርተዋል። ማቆሚያ ያልሆነ ቦታ ስላቆምን ነው። እንግዲህ ምን ይላሉ ሻሪህ አለይሂ ረህመቱላህ: فكيف يسوغ لأحد من المشركين بعد هذا አሁን ይሄንን ከተዘረዘረ በኋላ ከሙሽሪኮች ላንዱ እንዴት ይበቃለታል? يسوغ ማለት فكيف يجوز أن يقول قوله مالته التي يسوي بك اللتال: لو شاء الله ما عبدنا من دونه من شيء. الآية 35 من سورة النحل. الله بشانوره كالله ليلة من نجر أنا ملك منبر مالت اندت بلوي بك اللتال. فمشيئة الله تعالى الشرعية عنهم منفية، الإرادة الشرعية وكذلك المشيئة الشرعية الدينية كالنسو يراقچ تنفيچنا تعال. እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala አልነው ፈርቅ ላይ الإرادة الشرعية من ያረጋታል ብለናል። ይወዳታል ነው አይወዳትም ያል። ስለዚህ የነሱን ሽርክ ደግሞ ولا يرضى لعباده الكفر። ስለዚህ እንዴት ብለው በዚህ የምንገዛው አላህ ሽቶት ነው አላህ ከሻው ይወደዋል ይሉ እንዴት ብሎ كيف يسوغ لهم هذا؟ يا الله سبحانه وتعالى شرعية يهونتشو مشيئة كالنسو منفيانات. لمن؟ لأنه نهاهم عن ذلك، عن عبادة غير الله. كالله ليلا ألن كما أملك الكلواتشوال على ألسن رسوله صلوات الله وسلامه عليهم أجمعين. سلزي الله ملاك تنوش ملاس لايب النسو عن دبت كالكلواتشوال. وأما مشيئته الكونية مشيئة كونية كونش دقمال وهي تمكينهم من ذلك قدرا، وهي مالت المشيئة الكونية زبوتا متفسروا بمن دنو ببال تمكينهم الناس الماسمتشت، تمكين المشركين من ذلك من عبادة غير الله. الله كالله ليلا يعلن اندق الزو ماسمتشت قدرا بوسان بكل فلا حجة لهم فيها ماسرجا يلاچوم قالوا في المشيئة الكونية. لمن؟ لأنه تعالى خلق النار وأهلها من الشياطين والكفرة وهو لا يرضى لعباده الكفر. እንግዲህ الله سبحانه وتعالى ساتن فطران የሳትንም ባለቤቶች ከሰያጢንም ሆነ ከኩፋሮች እሱ ደግሞ ለባሮቹ ኩፍርን አይወድም። ስለዚህ በሁሉም በኩል እንግዲህ ማስረጃ የላቸውም ለማ አሻረካቸው። ወለሁ في ذلك ይህን በማድረጉ ለአላህ حجة بالغة ድንበር የደረሰች ማስረጃ አለችው። وحكمة قاطعة ቆራጭ የሆነች ጥበብም አለችው። ثم إنه تعالى ደግሞ ሁለተኛ አላህ Subhanahu Wa Ta'ala قد أخبر ተናግሯል أنه أي الله سبحانه وتعالى أنكر عليهم بالعقوبة في الدنيا በዱንያ እንግዲህ ኢንካር እንዳረገ على الكفار والمشركين عقوبة بمادرك سراچون الله سبحانه وتعالى إنكار እንዳረገባቸው ተናግሯል። بعد انذار الرسل መላእክተኞች ካስፈራሩ በኋላ እንግዲህ እሱም አይወደውን ስለሰሩ فكلنا أخذنا بذنبه ብዙ ጊዜ ምን ቀራው አያ في سورة العنكبوت فمنهم من أرسلنا عليه حاصبا ومنهم من أخذته الصيحة ومنهم من خسفنا به الأرض ومنهم من أغرقنا الله የሚወደውን ቢሆን የሰሩት በዛ አባባላቸው
ይሄንን አያረግም ነበር በእነሱ ላይ ስለዚህ ዱንያም ላይ ኢንካር እንዳደረገባቸው እነሱን በመቅጣት በዱንያ ሩሱሎች ሁጃ ካቆሙባቸውና ካስፈራሯቸው በኋላ ሩሱሎቻቸውን በማመጻቸው ሩሱሉ ይዘው የመጡትን ዲን ባለመቀበላቸው ሳቢያ በዕቁባ ኢንካር እንዳረገ ተናግሯል فلهذا قال ለዚህ ማሲባል አላህ Subhanahu Wa Ta'ala ምን አለ فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلاله ولقد بعثنا في كل امه رسولا የሚለው አያ ተቲማ ነው እንግዲህ ለዛ ቅድም ላሉት እንደውም ተፍሲር ይሆናል ይሄ አያ وقال الذين اشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن ولا آباؤنا ولا حرمنا من دونه من شيء كذلك فعل الذين من قبلهم فهل على الرسل الا البلاغ المبين لنا ولقد بعثنا ቀጥሎ የሚመጣው ይሄ አያ ነው እነሱ እንግዲህ ሁጃ ነው ብለው ካቀረቡት አያ በኋላ فمنهم ከነሱ አለ ይላል አላህ Subhanahu من هدى الله የመራው ለዛ ለخلቀው ነገር ለዒባዳ አላህ የወፈቀው አለ ومنهم من حقت عليه الضلاله ከነሱ ደግሞ ጥመቲቱ ኩፍር ሽርክ የሰበተበት አለ ስለዚህ እንግዲህ ህክማይቱ የተፈጠሩባት ህክማ ዲንያ ሸርዕያ ስለሆነች ሁሉንም خلق ምን አላረገችም እየተባለ አላካተተች قلت القائل هو الشارح شيخ عبد الرحمن بن حسن الشيخ عليهم جميعا رحمة الله وهذه الآية تفسر الآية قبلها فمنهم من هدى الله مثل أنكس كالصحابة في قدم يقرأها أنكس تفسر عليه وذلك قوله المفسر قوله تعالى فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فتدبر إننا استنتن الناس الذين እንግዲህ እዚህ ከውን ላይ የሚከሰቱ ነገሮች ወይም ኢራዳ የአላህ Subhanahu Wa Ta'ala ኢራዳዎች ለሁለት መከፈላቸውን ስናውቅና ስንረዳ ብዙ መሻኪሎች መፍትሄና መውጫ እናገኛለን ሌላ ወደ አንቀጿ معنى المجمل ሲመልሱን ደግሞ ምን ሊሉን ነው ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت ያለውን አያ مجمل المعنى سنقرون ودلت هذه الآية كون يتقرأوا أنكس مراج تقومت ملاكتت على أن الحكمة في إرسال الرسل ملاكتنيوتين الله سبحانه وتعالى كملاكو يالله حكمة تبب علة سبب دعواتهم إن الرسلوች እንዲጣሩን أمامهم ህዝቦቻቸውን إلى عبادة الله وحده ወደ አላህን ወደ መገዛት ብቸኛ ሲሆን እንዕቡዱ አላህን ይህንን ወህይ ያረግን ላክልንላቸው ከሚለው አንቀጽ የምንረዳው ሰበቡ ወሕክመቱ ወዕለቱ بعثة الرسل إلى الأمم ሕክማው ምንድነው ነቢያት ሩሱሎች ኡመሞቻቸውን ወደ አላህ አምልኮ ብቻ እንዲጣሩ ነው ሰበቡ والنهي دعوتهم بميلون النعطفه عن عبادة ما سواه كالله ليلا يالون كما عملك دقمو مانم هنمن كسو مكلكلناو يا إرسال الرسل حكمة ليلا كمتمراو دقمو معاني وأن هذا إيه هنا يسالفناو دعوة إلى عبادة الله وحده والنهي عن عبادة ما سواه هو دين الأنبياء والمرسلين ያለፉ አንቢያና ሙርሰሎች ዲን በአጠቃላይ ይህ መሆኑንም አንቀጿ ትመራለች ስለዚህ الانبياء والمرسلون كلهم متفقون في التوحيد في الدعوة إلى عبادة الله وحده والدعوة إلى النهي عن عبادة ما سواه كلهم عند እንደሆኑ አያዋ ትመራለች وإن اختلفت شرائعهم ይቻላል እንግዲህ በተፋሲል በፍሩዕ ሸሪዓቸው ቢለያዩ እንኳን አስል ላይ ሁላቸውም አንድ እንደሆኑ አያዋ ትመራለች كما قال تعالى لكل جعلنا منكم شرعة ومنهاجا ለሁላችሁም እንግዲህ ህግና መንገድ አርገንላችኋል الآية 48 እንግዲህ በሸራዕ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሐዲስ አብራርተውታል አንቢያዎች ያባት ወንድማማቾች ናቸው አሉ እንግዲህ ተውሂድን እንደ አባት ያያረጉት ነው وأمهاتهم شتى
ኡማሃትን ደግሞ ምን ያረጉት ነው ያጀባል እንደ ሸራኢዕና ፍሩዕ ስለዚህ ማ ሚን ነብይ ولا رسول إلا دعا إلى توحيد الله وحده لا شريك له ونهى عن عبادة ما سوى الله سبحانه وتعالى ስለዚህ በዲን በተውሂድ ሁላቸውም አንድ ናቸው እንዳን ጊዜ እንግዲህ አንድ ሁክም ያመጡና ይሄ በድሮ ሁክም እንደዚህ ነበር በእኛ ደግሞ ምን ሆነ እንላለን እንዲህ ሆነ ይሄ በሸራኢ በህግጋት በፍሩዕ እንለያያል ላኪን በኡሱል አንድ ነው ስለዚህ እንግዲህ በድሮ ነብያቶች ያመኑ የግድ በማን ማመን አለባቸው ሁላቸውም ተውሂድ ወደ ተውሂድ ስለሆነ የሚጣሩት ወደ በነብያችን ማመን አለባቸው በነብያችን ካላመኑ በነዛም አላመኑ ለዛ ነው አላህ Subhanahu Wa Ta'ala كذبت قوم نوح المرسلين كذبت عاد المرسلين كذبت ثمود المرسلين ለሁሉም እኮ የተላከላቸው አንድ ነብይ ብቻ ነበር ግን ምን ይላል አላህ በአጠቃላይ አላህን መላእክተኞች የኑህ ሰዎችም አስተባበሉ የሁድም የሷሊህም ወይላ አኺር ለምን የተላከላቸው ነብይ ካልተቀበሉ አንድ ነብይ ኢንካር ማድረግ አልተላክም ማለት ምን ማለት ነው ሌላውንም ነብይ ምን ማድረግ ስለሆነ ነው ኢንካር ማድረግ ስለሆነ ስለዚህ በዚህ እኛ ጋር ባይስማሙም በዚህኛዎቹ ሙእሚን ናቸው የሚባል ነገር የለም اليهود والنصارى والوثنيون والبوذيون كلهم كفروا لا በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እስካላመኑ ድረስ በሙሴ በኢሳ የሚባል ነገር የለም በእነሱ ቢያምኑ እነሱ አበሽረዋል ዲናቸው አንድ ነው በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያምኑ ነበር طيب وانه اياهم هون مرت دلت على انه نو لا بد في الايمان من العمل من القلب والجوارح بالقلب والجوارح المهم بزهم تمرالت ايمان لا بد ايمان على لبال زند عمل قلبي يسفلقوال عمل جوارحهم يسفلقوال مالتن كآيات تتقم ودليل متن سيامتون قال المصنف رحمه الله تعالى وقوله ولتم احتمال الجلال بلنا بكتاب التوحيد وقول الله وما خلقت الجن والإنس إلا ليعبدون الزليالنا ونزهم من العالم وقوله وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا الإسراء كآية 3 እስከ 24 ይላል ሱረት الإسراء 17ኛ ምዕራፍ ናት እሷ እንግዲህ ከፋቲሃ ጀምሮ الإسراء طيب ይሄም እንግዲህ ተውሂድ ነው ለተውሂድ ደሊል ያመጡት ነው الشيخ الإمام عليه رحمة الله يفسرلنا وقضى ربك ጌታ عزز ጌታ هدرا على قضاء يفسرلنا እንግዲህ قضاء بظاهره كفسرناه فردناه القضاء ينقسم الى من دلنل اسمين قضاء شرعي وقضاء كوني ስለዚህ አሁን እንግዲህ በዒባዳ ማለት ነው አላህ ተዕቡዱ ስላለ ቀዳኡ ምንድነው ልንል ነው شرعي ነው ربما يقع وربما لا يقع من المطيعين وقع ومن العصاة طيب ስለዚህ አላህ አዘዘ ጌታ ምን ብሎ አላህ ተዕቡዱ ላታመልኩ ላትገዙ ኢላ ኢያሁ እሱን ብቻ እንጂ وبالوالدين إحسانا وقضى أن تحسنوا بالوالدين إحسانا إيه إحسانا እንግዲህ የተጣለ ፊዕል ኑሮ ለሱ መስደር ነው ይላሉ ሐላቸው ላይ በወላጆቻችሁ ደግሞ በጎ እንድትውሉ አደራ ብሎ አዞ ወስኗል إما يبلغن عندك الكبر أحدهما أنت زند ሽምግልናን ቢደርስ አንደኛው أو كلاهما ወይ ሁለታቸው فلا تقل لهما أف تأفيف اندات تسماتشو أف اندات للنسو ولا تنهرهما أتكستاتشو إلى اللباكا بابي سيفسروا كلمة سيئة أتسماتشو وقل لهما قولا كريما تروي وانا نابابال تناقر يدي إما يبلغن يا شباب سنة يتاهن همزانا ما مشدداناتشو باندالوت
ግን ውስጡን ኢንና መዛኢዳ ናቸው ኢማ ምትለው معلش ብዙ ሱወሮች ላይ ስላለ በተለይ في الانفال وفي التوبه فإما تخافن من قوم خيانة فإما تثقفنهم في الحرب እያለ ብዙ አያቶች አሉ እቺ እንግዲህ ኢን ሸርጥያ ምትባላለ ሁለት ፊዕል ምትጀዝም ፊዕል الشرطና ጀዋብ الشرط ተጀዝማል እሷ ላይ መዛኢዳ ተጨመረች ማ ተጨገባችባት እንግዲህ ቂራም ህግ ታቃላችሁ معلش ሙቅሪኡን ይኖራሉ ኑን ሳኪናና ሚም ስትመጣ ደግሞ ምን ይደረጋል ይዳገማል የኢኑን እማ ሚም ላይ ምን ተደረገች ተዳግማ ኢማ ሆነ ስለዚህ ሸርጥያ ናት ይያል ሸርጥያ ከሆነ ፊዕል الشرط ያስፈልጋታል ይሄ يبلغن የሚለው في محل الجزم እንግዲህ ኑን التوكيد الثقيله ስለገባችበት مبني ነው في محل الشرط فعل شرطها الكبار مفعول مقدم واحدهما يبلغن فاعل فلا تقل لهما ملو ደግሞ كفايه رابطات ባላለ فعلنا فاعل في محل الجزم لئن جواب ይሆናል من حيث الاعراب እንግዲህ አንተ ዘንድ ይያሉ አንደኛው ከናት አባታ አንዱ ቢሸመግል ወይ ሁላቸውም ቢሸመግሉ አንተም ሞት ካልቀደመህ እንግዲህ ትሸመግላለህ እንዳትረሳ አሁን شباب المشكله عندنا عند الشباب ይረሳል ያሳለፈውን ህፃን መሆኑን ይረሳል በህፃኖች ይጫወታል ወደፊት እንደሚሸመግልም ይዘነጋና ሽማግሌዎችን ምን ያያረጉ አለሽ شباب አደብ ይልለው ሰው አለ የሆነ ሽማግሌ እንደዚህ ብለው ሲሄዱ ይባላል በአገራችን እንግዲህ ሀበሻን የሚቀሱስለት ስለሌለ እንደዚህ ጎብጠው ነው ቋርጅተው ትልቅ ሆነው አደብ ይልለው ከዘራው በስንት ነው የሚሸጠው አላቸው ይባላል ምን ያያረጋቸው ነው ያሸባ እየሰደባችሁ እኮ አያደርስበት እንደው እንጂ በነፃ ነው አሉት ይባላል والله የሚያስቅ እኮ ነው ጀዋቡ ማሻአላህ ጀዋብ ሙስኪ ስለዚህ ሽምግልና አንደኛው ወይ ሁለተኛው ቢደርስ አደራህን ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ወሳያል ነው ኑዛድ ያደራ ምን እንዳትላቸው ሌላው ይቅርና በቃል ደረጃ እንኳን ኡፍ እንዳታሰማቸው ነው እንግዲህ ከዛ በኋላ የሚገሉ የሚማቱ ምን የሚሉ አሉ ይባላል ወደፊት ተፍሲሩና ያለ معلش حفظ للوقت كتابعيዎች አምጥተው ተፍሲር ይፈስራሉ من بعد الصحابه ايضا واخفض لهما جناح الذل من الرحمه باندنو የሚፈስሩ ተዋضع لهما ማለት ነው አሉ ቃል በቃል ሲፈሰር واخفض لهما ለነሱ ዝቃር جناح الذل ማለት የመተናነስን ክንፍ ይሄ ኪናያ ነው እንግዲህ እንዳትኮራባቸው እንግዲህ እነሱ አልተማሩም ይሆናል አንተ ተምረህ ዲግሪ ይኖርሃል 2-3 ዲግሪ 30 ዲግሪም ቢኖርህ በእነሱ ሰበብ ነው የተማርከው እነሱን እንዳታሳንስ ከማዘን የተነሳ ተናነስላቸው وقل رب ارحمهما كما ربياني صغيرا ትንሽ ሁኚ እንዳሳደጉኝ እንደተንከባከቡኝ አንተ ዘንላቸው ሽምግልናቸው ላይ አንተ አግዛቸው አጀላቸው ደርሶ ሲሞቱም አንተ ዘንና ማራቸው ያልክ ዱዓ አርግላቸው እንጂ የናት አባትህን ሐቅ አደራ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala في كثير من الآية في النساء ማለ ሌሎችም ቦታዎችና ማናቸው እና አለ አንከቡት አለ እና ሉቅማን አለ እና ለአህቃፍ ብዙ ቦታ እንግዲህ ከሱ ሐቅ በኋላ የነሱን ሐቅ ያመጣል ስለዚህ እናት ያባት ሐቅ ከበድ ያለ ነው መጠንቀቅ አለብን እንግዲህ እናት አባቶቻችን በህይወት ያሉ ወይ አንደኛውም ቢሆን መጠንቀቅ حتى ولو كان كافرا ودعواك الى الكفر አትቀበል ነው ያን ዳዕዋቸውን መልስባቸው ይላል አላህ Subhanahu وإن جاهداك على أن تشرك بما ليس لك به علم فلا تطعهم وصاحبهما في الدنيا معروف እንደዛ ማድረጋቸው ራሱ በዱንያ ካለው معروف አንተን እንዳይከለክል طيب ወደ ሸርሑ ስንገባ ይሄ እንግዲህ አመጡበት አያው واضح ነው وقضى ربك الا تعبدوا الا اياه توحيد እንድታረጉ አላህ አዟል ነው ኪታቡ التوحيد ላለው مطابقه منورنا دليل مهانو لتوحيد صريح نو يالنو قال مجاهد قضى يعني وصاه
مجاهد እንግዲህ من أعلم التابعين بالتفسير أو أعلم التابعين بالتفسير ብዙ ጊዜ እንዳልነው ቀዳን ሲያብራሩ ወሷ ማለት ነው ብለው ፈሰሩ وكذا قرأ أبي بن كعب وابن مسعود وغيرهما بالأفضل ነው وغيرهما قل الجمع ሁለት ነው ከተባለ ምጭ እንግዲህ የኡበይ ኢብኑ ከዕብ ቂራአና የኢብኑ መስዑድ ቂራአ ወቀዳ ባለው ፈንታ ምን ብለው ቀርተዋል እየተባለ ነው ወወሳይ እንግዲህ ምን ረዳው ማለሽ ቃዒዳ ኩልያ ነው ተፍሲሪያ በተፍሲር እንደዚህ ብለዋል ነው እንጂ በቲላዋ ደረጃ ቁርአን ተዋቱር ያስፈልገዋል ሰዋዱል ሙስሐፍ ቀዳ ስለሆነ ኡበይ ኢብኑ ከዕብ ወይም ኢብኑ መስዑድ ወሷ ብለው ቀርተዋል ብለህ መቅራት አትችልም ቁርአን ሊሆን ዘንዳ ምን ያስፈልጋል ይያልን تواتر يسفلقال وهذه القراءة ليست ስለዚህ ሙስሐፍ ወይም ቁርአን ሆኖ ወሷ አይቀራም እንደምን እንረዳዋለን እንደ ተፍሲር ነው ስለዚህ ወሷ ብለው ሙጃሂድ ፈሰሩ ولابن جرير عن ابن عباس رضي الله عنهما وقضى ربك يعني أمره ابن جرير ደግሞ في تفسيره بسنده المتصل إلى ابن عباس أدرسه قضى ربك مالت أمر مالتنا أمر من قده ينقسم إلى قسمين أمر كوني على أمر من على بلنا شرعي كونه إن الله لا يأمر بالفحشاء لا ذا في سورة الإسراء رقمه بذو الزير ذكرنا طيب وإذا أردنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها بفسق مالتك وأمرنا مالت بالفسق السوس عيشوا ميوان نقرس لله لكن أمره في هذه الآية من دنو يالنا أمره الكون والقدر طيب سلذي أمر سلالو بالذات وقوله ألا تعبدوا إلا إياه مالتوال المعنى ألا تعبدوا إلا إياه يميلوا معنى أن تعبدوه وحده دون ما سواه السم بالجال التاملكو كالسلي لا يلا تملاكي سيكار وهذا معنى لا إله إلا الله يا لا إله إلا الله معناه نقدي ألا تعبدوا لا إله إلا إياه من لهن إلا الله سلزي يا شباب ركن التوحيد النفي والإثبات نوبلنات نفي بالتشاون إثبات بالتشاون توحيد أيهن طيب نفي بالتشاون كفرنا لا إله كالك من هونك كلا سبتك كفر نفي إثبات ما حد كونه دق مشرك من يارق ما ينفي من مجنة هاللبت يالنا نفيهم إثباتهم باندي مجنة هاللبت توحيد لجن زندا قال العلامة ابن القيم رحمه الله والنفي المحض تردت على نفي آله ليس توحيدا قد من دالنا إثبات إلى اللبت نفي توحيد أيضا اللب وكذلك الإثبات بدون النفي الإثبات بدون النفي توحيد أيضا اللب فلا يكون التوحيد إلا متضمنا للنفي والإثبات وهذا هو حقيقة التوحيد توحيد أيهنم فمن يكفر بالطاغوت ويؤمن بالله أمر أن لا تعبدوا إلا إياه وقضى ربك أن لا تعبدوا سلا توحيد من نقر وأنقصش بمول وبناتشو نفي بتشا إثبات بتشا الناقن من ناقن وهلتو تتأمرونه سلزي حقيقة التوحيد هي توحيد أونو نفينا إثبات قاطرو سيزناو وقوله وبالوالدين إحسانا أي وقضى أن تحسنوا بالوالدين إحسانا بدي إحسان مصدرنا ويالنا تعريف المصدر بزوج زي أسالفنا السن بالتانجي إن داتا ملكو إن دات ززنا أدرا إن دالهولو بنات أباسو تشاتشوف دقمو ملكام للطولو أدرا بلوال كما قضى بعبادته وحده لا شريك له السن بالتا سانا شارك مالن مننم بعبادة إن دات ززهولو النات أباسو تشاتشننم إحسان اندنول فردوا المالتنا كما قال تعالى في الآية الأخرى أن اشكر لي ولوالديك إلي المصير لقمان الآية 14 إلى الزالة ينقدي عندنا دي آية لي إحسانا نلال أهون الإسراء لي إحسانا نال كذلك في الأحكاف
ووصينا الإنسان بوالديه إحسانا نلا في العنكبوت ووصينا الإنسان بوالديه حسنا نلا يلقمان إحسانا حسنا يالبات أي مسلم الله لقمان الله طيب إحسانا حسنا يلا المهم معنا وياونا الله معنا قصد طيب وقوله إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما يهدق مسف فسرال أي لا تسمعهما قولا سيئا ولا تقل لهما أف مالت لا تسمعهما التسماتشو قولا سيئا مطفو يونن أبابا لا تسماتشو حتى ولا التأفيفة أف مالتن انكوان بيول السنة ما تسمى الذي هو أدنى مراتب القول السيء يا مطفى بابالوچ مጨረሻው ደረጃ السنة እንኳን ቢሆን ለወላጆች አታሰማ ማለት ነው ولا تقل لهما أف ማለት وقوله ولا تنهرهما أي لا يصدر منك إليهما فعل قبيح ولا تنهرهما ማለት ደግሞ ካንተ ለነሱ መጥፎ የሆነ አስጠያፊ የሆነ ተግባር ስራ እንዳይገኝ لا يصدر ማለት لا يوجد ችላ እንግዲህ ናያ منك ካንተ አይገኝ ለይማ ወደ ወላጆች فعل قبيح ማለት አስቀያሚ አስጠያፊ የሆነ ተግባር كما قال عطاء بن أبي رباح من تلاميذ ابن عباس المشاهير በጣም ታላልቅ ከሆኑ ደረሶቻቸው ናቸው እንግዲህ መካ ላይ በጊዜያቸው ይህ ሰውዬ ከابن عباس في وقته ናቸው ይባል ነበር عطاء ابن أبي رباح በዱንያው በኩል ስናቸው ያሸበ መልካቸው ምናምናቸው ሲነገር ተርጀማቸው በጣም የሚያሳዝኑ ናቸው كان أفطس ثم عمي ያሉ ይሄ መልካቸው ምን ይሆነ አንዳይናም ነበሩ በኋላ ማንዲቱም ጠፋቻሉ ሲታው ምንም لكنه كان بحرا ذاخرا يذكرالو እንግዲህ ስለዚህ ይህ ሰውዬ እንደውም في وقت من الأوقات يا شباب بمناسك ዙሪያ مناسك الحج عطاء እንጂ ፈትዋ እንዳያረግ ተብሎ የታወጀበት ጊዜም ነበር كان أعلم الناس بالمناسك ሌሎችንም ማወቃቸው ጋር የሐጅን ስራ በደንብ አድርገው ያውቁ ነበር ይባላል ዙ መናቂበ ጀማ እሳቸው ምን አሉ ምን እንዳሉ ይላል لا تنفض يديك على والديك ولا تنهرهما عن ሲያብራሩ ሲፈስሩ በወላጆች ላይ እጅን አትርጫ አታራግፍ ነው ኮላ ተንፍድ ማለት ያጀበ ሲያዙ ይሄን ነገር አድርግ ሲል ይሄ ራሱ የተከለከለ ሌላ ትርፍ ሳይሆን ይሄን ካረክ የተከለከለ ነው እጅህን ነፍባታር ሰበባ وجودك የተፈጠርከው በእነሱ ሰበብ ነው ብዙ ብለናል ያሸበ ተፊል ጅናያት ሰውዬ ልጁን ቢገደል ሰውዬ በልጁ ምን አይደረግም ብለዋል الله يقتل والد بولده سبب وجودك ነው سبب عدمه መሆን የለብን አትችል ስለዚህ እናት አባት ብዙ ጊዜ ተብሏል አሁን እሽተኩን المهم غالبا እንግዲህ አንዳንድ ጊዜ ደይንም ሊሆን ይችላል من سوء التربية ሊሆን ይችላል ያም ሆነ ይህ لكن حقوق الوالدين الله سبحانه وتعالى የሚዘክረው ከሱ ሐቅ በኋላ ስለሆነ መጠንቀቅ ያስፈልገናል ولما نهاه عن الفعل القبيح والقول القبيح قد كما تفو تكبار تجاه والديه كاستيافي أبابال قد لجين يكلكلو قزي الله أمره بالفعل الحسن وبهنا تكبارنا والقول الحسن طروبهنا أبابال عززوا فقال وقل لهما قولا كريما بلو عززوا يقول ملون قد أمر سلهان أي لينا طيبا بأدب وتوقير قد قولا كريما يالون تفسروا لينا النار لذب على طيبا وملكامي هنا عبابال تناقر للنسو يهنن الراس لينا طيب هنا ونست الناقر بأدب وتوقير توقير مالة احترام تعظيم النسو أكبره باحترام بأدب قولا لينا طيبا تناقر للنسو وقوله واخفض لهما جناح الظل من الرحمة معنى المراد انهم يفسرون أي تواضع لهما للنسو ما التنانس علب
ለነሱ መተናነስ አለበት የሆነም ቂሷ ذكر ያላችሁ በየሆነ ሰውዬ ኢብኑ ዑመር ናቸው ይባላል እንግዲህ ሰነዱን ማየት ነው ሐጅ ላይ ያገኙት እናቱን አዝሎ እያስጠወፈ ሰዓይ ያስደረገ እናቱን አዝሎ እኮ ነው በትክሻው ያው በሚገፉት በመናምን አይደለም አየ ተናገረ ይሄው እንደሚያዩኝ ነኝ እናቴን ማረገው ወደ መጸዳጃ ምናምን ስትሄድ ነው ተቀብዬ ነው ምን ብዬ ነኝ ይላሉ ከኢብኑ ዑመርም ሌላ የሚያረጉት አለ ቂሳውን ሐቋን ወተወጥቻለሁ ሆይ ሲላቸው እንግዲህ አሐዱ ሰለፍ እንላለን ለንስባው ለኢብኑ ዑመር ካልሰበት ወላ ዘፍረተን من ዘፈራቲها ስታመጣ እንዴ ያለችውን እሱን ራሱ አልመለስክም አሉ እንዴት አላችሁ አንተ ይሄንን ስታርጋው መታረገውን ሁሉ ስታረግ መቼ ሙታ በተላቀቀችኝ ይያልክ ነው መታረጋው እሷ ካካን ሹሹን እዛ በህፃንነት ስትቀበል ስታጸዳዳ በመራስ ጎጅና ጠቃሚውን ሳታውቅ እሷ ስትንከባከብህ ያድግልኛል ይያለ የተመኘ መቼ ደረጃ ይደርስልኛል ይያለ ተተመነ ሐያትክ እንዴት ብሎ አይሆንም ስለዚህ በተለይ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሌላ በብዙ አሐዲሶች ብለናል እዚህም ይጠቅሳሉ የተወሰኑ من احق الناس بحسن صحابتي ሲል امك في الرابع ነው ምንድነው ያሉት ثم ابوك ثم ادناك فادناك ስለዚህ حقوق الوالدين معلش حتى ብዙ ነገሮች ስላሉ ወደ መንሃጅ ወደ አቂዳ ብትመጣ እነሱ ሙተሰውፊያዎች ቢሆኑ بالتي هي احسن بالخلق دعوه ማድረግ ይተበቀብናል ሊቀበሉ ይችላል ባይቀበሉ እንኳን ወደ ኩፍር እንኳን ቢጠሩ المصاحبه في الدنيا بالمعروف አይሰቅጥልህም የነሱን መንሃጅ የነሱን ኩፍር ተጣላለ باسلوب حسن حقህን የዱንያውን ሐቁን ያሟላህ የነሱን አንተ በእነሱ ላይ ተእሲር ማድረግ محاوله ማድረግ ይገባል طيب وقل رب ارحمهما اي في كبارهما ትልቅ ሲሆኑ በሽምግልናቸው ዘንላቸው ድረስላቸው وعند وفاتهما ሲሞቱም ዘንላቸው ማለት ነው አሉ كما ربياني صغيرا وقد ورد في بر الوالدين احاديث كثيره سلا الاحسان الى الوالدين ብዙ አሐዲሶች ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መተዋል منها الحديث المروي من طرق كبز من قد يتزقب حديث قالوا طرق انجدي طريق جمع عن انس وغيره انجدي اوروا حديث انسم ليلوچم صحابه ان رسول الله صلى الله عليه وسلم لما صعد المنبر قال آمين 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 عدد درجات منبري يا نبياتنا صلى الله عليه وسلم منبر درجه انجدي 3 ነው ሶስቱም ላይ ሲወጡ መጀመሪያው ጀምረው ሶስቱ እስከሚወጡ አሚን አሚን አሚና እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለማ صعد የወጡ ጊዜ መንበራቸው የወጡ ጊዜ መንበራው ማለት ነው قال آمين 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 ማለት እንግዲህ استجب دعاءنا يا رب العالمين ማለት ነው ሶስት ጊዜ آمين آمين አሉ فقالوا يا رسول الله على ما أمنته በምን ዱዓ ላይ ነው አሚን ያሉት استفهام ነው እንግዲህ علامه امنت ባይሆን እንግዲህ كثير እመል استفهام ላይ ያራ ከገባ አሊፏ ምን ትሆናለች እንል ነበር ተወርቅ ነበር አሁን ሳትወርቅ መጣይ بلغه قليله መጥቶ ነው ምንለው አለዛ عم يتساءلون بما يرجع المرسلون ብዙ አያቶች ላይ አለ እንግዲህ ጃራ ከገባባት አሊፏ ይጣላል ብለዋል መል استفهام እና አላማ አመንት በምን ዱዓ ላይ ነው አሚን ያልከው فقال اتاني جبريل ሲናገሩ አሚን ያሉበትን ጅብሪል መጣኝ عليه السلام فقال يا محمد صلى الله عليه وسلم رغم او رغم انف امرئ ذكرت عنده فلم يصلي عليه قل آمين فقلت آمين ስለዚህ يا شباب قال رسول الله صلى الله عليه وسلم ይባላል واجب ነው ብለዋል البخيل من ذكرت عنده فلم يصلي عليه ያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስስታ ማለት የኔ ስም ተዘክሮ ልጉም የሚል ነው ሶላት አለ ነብይ ማያወርዳሉ ይሄም ሐዲስ እንግዲህ አሚን ሶስት ያሉ ተጠየቁ ጅብሪል መጣና رغم انف امرئ دعاء ነው እንግዲህ አስሉ من الرغام የሰውያ ፍንጫ አፈር ላይ ይለወስ ማለት ነው ኪናየቱን አን ይዋረድ ሰውየው من አይነት ሰውዬ ذكرت عنده فلم يصلي عليه
እዛ ሰውዬ ዘንድ የሶስም ተዘክሮ ተወስቶ ሶላት ባንተ ላይ ያላወረደ ይህ ሰውዬ ይዋረድ የሚል ዱዓ አደረገ ጅብሪል فقل آمين علي فقلت آمين قل آمين فقلت آمين بدعاء لا آمين بل علي እንግዲህ ዳዒው ጅብሪል سيد الملائكة والمؤمن سيد الخلق أجمعين ይሄ አይነት ዱዓ እንግዲህ አይቀርም እዛው ውስጥ እንዳንገባ እንግዲህ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስም ሲነሳ ሶላት አለ ነቢ ማውረድ አለብን الا في الحالات حتى ዱዓ ላይ እንኳን ምንድነው ኹጥባ ላይ ان الله وملائكته ከቀራ መቅራቱ እንግዲህ ዳይመን ሁጃ ያስፈልገዋል ብለናል አንዳንድ ጊዜ ይቀራል እሱን ከቀራ خطيبه في نفسه صلاة على النبي ما ورد على لبتنا علماء الجاج حتى في حالة الخطبة إن الله وملائكته ملون آية سكرة من تارقال تصلي في نفسك ما تشوف ذا ساعات انجليز لما يجي تصلي فيه ثم قال رغم أنف امرئ دخل عليه شهر رمضان ثم خرج ولم يغفر له قل آمين فقلت آمين من قري رمضان بذوت أبو الوالسلة رمضان الله يقبله الله የሚመጣውም ያድርሰን ደግሞ ደጋግሞ ያመላልስብን ረመዳን ገብቶ ረመዳንን ፍርሷ ሳይጠቀም ወንጀሉ ሳይማር በዛዛታ በላቅጣ በመናምን ያሳለፈ ሰውዬ እሱንም አላህ ያዋርደው ይያልኩ ነው አሚን በል አሚን አልኩኛ ከባድ خسارة ረመዳንን ያህል መውሲም በአፊያ በሙቂም ሆነ ሁሉን ነገር አላህ አሟልቶልህ አጋጥሞ ሲያበቃ በነገር ከሸኘው ይሄ ትልቅ خسارة شاهدوا كان الدرس ثم قال رغم أنف امرئ أدرك أبويه أو أحدهما فلم يدخلاه الجنة قل آمين فقلت آمين هنا الحديث انجدي تخرجون ياهم جزء من آمنوا سلمل يتاونوا يالفنوا تخريج الله ولا تشوفيزاتها تخريج الله طيب ስለዚህ አንድ ሰውዬ ደግሞ አለ ወላጆቹን ያገኘ ወይ ከሁለት አንዱን የደረሰባቸው ትልቅ ሆነው በእነሱ ሰበብ ጀነት ያልገባ እነሱን ኸድሞ ይህን ሰውዬ አላህ ያዋርደው ብሎ ዱዓ አደረገ ጅብሪል አሚን በል ተባሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሚና እንግዲህ ሐዲስ አለ ሰብቷል ቀሉ ደረጃት የነው ሐሰን ጀነት ከናቶች ጫማ ስር ነው የሚል ሐዲስ አለ አባትንም በሚመለከት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አውሰጡ አብዋቢል ጀና ከፈለክ ተጠብቀው ከፈለክ አጥፋዋል ይሄ እንግዲህ አምር ተህዲድ ነው ስለዚህ الوالدين ስለነሱ በሲቢር الوالدين የወረዱ ብዙ ሐዲሶች አሉ ከነዛ መካከል ይሄንን አሉ طيب صحيح بطرقه وبشواهده بلو صافت ነገር አለ وروى الإمام أحمد من حديث أبي هريرة رضي الله عنه يقدم انقدي عن أنس وغيره تابلوا الصحابي يهون دقموا الإمام أحمد في المسند عن أبي هريرة من حديث أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال رغم أنف نون وتلال نونو بتقدير المضاف إليه رغم أنف ثم رغم أنف ثم رغم أنف رجل أدرك والديه أو أحدهما ولم يدخل الجنة أي بسبب خدمتهما مالته طيب حديث صحيح رواه مسلم ولا تشام 551 وأحمد في المسند ولا تنيا 346 النبياتين صلى الله عليه وسلم رغم أنفال እንግዲህ رجلين እዚህ ላይ ስለሚቀደር ነው አንፉ ያልተነወነው ያልን መጨረሻ ላይ ያለው رجل ሁለቱም ላይ እንዳለ ተደርጎ ነው ሙዳፍ ኢለይሁ ተጥሎ እንዳለ ተደርጎ እየተዓረበ ነው ሙዳፉ ረጊማ አንፉ ረጁልን እንደማለት ነው ስለዚህ ሰውዬ አፍንጫ ባፈር ይቆሽሽ ማለት ሰውዬው አላህ ያሳንሰው ثم رغم انف توكيد ثم رغم انف رجل ማን ነው ያ ሰውዬ አድረከ ዋሊደይ او احدهما እናት አባቱን ደርሶባቸው ነበር ወይ ከሁለት አንዱን ولم يدخل الجنة بالنس سبب النس حق النس بيرارقوا إحسان ولو النس جنة يالقبع سوي الله وارده بلو نبياتين صلى الله عليه وسلم سوسق الزيد وعارقوا بتال قال العماد بن كثير صحيح من هذا الوجه انقدي حديث المسند إنه على ذا مسلم لا اللي يتوالنه في أحد الصحيحين قال لا كلام فيه كذي طريق مسند انقدي يالون حديث الحافظ ابن كثير أورنا هن حديث
من هذا الوجه صحيح سند. وعن أبي بكرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم أبو بكر نفيع بن الحارث الصحابي المشهور من الال يا الله ملاكتنيا اندهالو على أنبئكم بأكبر الكبائر. دي الذنوب تنقسم إلى قسمين صغائر على كبائر على بلنال راجح السنة. ስለዚህ ከባኢሮች ደግሞ አክበር አላቸው ከከባኢሮች ደግሞ ራሳቸው ከባኢር የሚባሉት ይባላልጣሉ። ከትላላቅ ወንጀሎች በጣም ተላላቅ በየሆኑ ወንጀሎችን አልነግራችሁም ወይ ልንገራችሁ? قلنا بلى يا رسول الله እሺ እንገሩናል። قال الاشراك بالله ይህ መጀመሪያው ይሄ ነው። ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا ومن يشرك بالله فقد نعم ስለዚህ فقد افترى اثما طيب ስለዚህ ኢሽራክ አስሉ የወንጀሎቹ ሁሉ ቁጮ ኢሽራክ ነው። አንደኛ ዋነኛ በአላህ ማጋራት የኢብኑ መስዑድ ሐዲስ የለውለችም አለ አንተ جعل لله ندا وهو خلقك طيب ቀጥሎ وعقوق الوالدين ሻሂዱ ይሄ ነው። የእናት የአባትን ሐቅ መዳፈር እነሱን ኢህሳን ቢር በማድረግ ፈንታ የነሱን ሐቅ ማቋረጥ እሱ ደግሞ من اكبر الكبائر ነው። وكان متكئا فجلس እንግዲህ ገደፍ ብለው ነበር የተናገሩት ተስተካክለው ተቀመጡና فقال الا وقول الزور الا وشهاده الزور من اكبر الكبائر ውሸት መናገር በውሸት መመስከር አሉ። እንግዲህ በውሸት መናገርና በውሸት መመስከር ከሽርክ በላይ ለመሆኑና من عقوق الوالدين اكبر ሆኖ ሳይሆን ሰዎች ተሳሁል ስለሚያረጉ ነው። ሽርክንም ፊጥራው መንኩስ ያረገ ሰው فطرته طلال لالو عقوق الوالدين كذلك لكن قول الزور እና شهاده الزور ሰዎች ተሃውን ስለሚያረጉ ለዛ እንጂ ተስተካክለው ደጋግመው حتى قلنا ليته سكت ከሽርክና ከعقوق الوالدين በልጦ አይደለም ይላል። فما زال يكررها حتى قلنا ليته سكت رواه البخاري ومسلم እንግዲህ ሸፈቀተን على النبي صلى الله عليه وسلم በጣም የሚደጋግሙ ከመሆን አልተወገዱም። አሁንስ ዝም ባሉና ትንሽ ረፍት በወሰዱ ብለን እስከምንመኝ ድረስ የነብያችንን صلى الله عليه وسلم አባባል እኮ ጠግበውት አይደለም እሳቸው አዝነው ነው ለነብያችን صلى الله عليه وسلم ከማዘናቸው የተነሱ። እንግዲህ ቡኻሪ طيب 2654 ይላል ሙስሊም 88 طيب ስለዚህ في الصحيحين على حديث. عن عبد الله بن عمرو رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم رضا الرب في رضا الوالدين وسخطه في سخط الوالدين يا الله ودتا ولا جوت ودتا واستنا ያለው وسخطه في سخط الوالدين طلاچاው ደግሞ في سخط الوالدين ነው። የዋሊዶይኖችም እንግዲህ መስፈርት አለ ያን ያሟሉ ሲሆኑ እንደዛ ነው። طيب الحديث رواه الترمذي وصححه ابن حبان والحاكم قالوا الشيخ عبد الرحمن الشاري እንግዲህ ትርሚዚ አለ ابن حبان እና حاكم ዘግበው صحيح ነው ብለውታል። እዚህ مخرج ደግሞ ሌላ ነገር ይላል። طيب وعن ابي اسيد الساعدي رضي الله عنه قال بينما نحن جلوس عند النبي صلى الله عليه وسلم إذ جاء رجل من بني سلمة من قده أبو أسيد الساعدي من الأنصار نو الرجل الآثم من قده من الأنصار من بني سلمة نبيات تنزين صلى الله عليه وسلم بتكمت نبت مكاكل جلوس جمع جالس النو مصدر هنا له المصدر التشام بينما نحن جالسون مالتنا እዛ ባለንበት መካከል ድንገት እዚህ እንግዲህ አሁን ፉጃኢያ የሆነች ነው اذا الفجائيان እየተካች ድንገት ከበኑ ሰሊማ አንድ ሰው እየመጣ طيب فقال يا رسول الله هل بقي من بر ابوي شيء الله እንግዲህ እናት አባቶቼ እንግዲህ ወደ አኺራ ሄደዋል ከነሱ የቀረ ነገር ቢር ኢህሳን አለ ወይ አበሩሁማ به بعد موتهما ከሞቱ በኋላ ሙልላቸው መስራላቸው ኸይር ኢህሳን አለ ወይ የቀረ ነው በመሞታቸው
ቢሩ አለቀ ብሎ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠየቀ። قال نعم ቀርቷል አሉ። የቀረ አለ ከመሞታቸውም በኋላ አንደኛ الصلاه عليهما እንግዲህ ካለ ሶላ በዛሂሩ በሐቂቃው ከፈሰል ሶላት መስገድ ሶላት الجنازه ወይም ደግሞ الصلاه عليهما ማለት الدعاء لهما وقل رب ارحمهما كما ربياني صغيرا الله ይማራቸው ይልክ ዱዓ ማድረግ والاستغفار لهما ማርታ መጠየቅ አላህ ለነሱ ይያለ وانفاذ عهدهما من بعدهما ከነሱ በኋላ ወሲያ ብለው ከሞቱ ደግሞ የነሱን ወሲያ ከሞቱ በኋላ መፈጸም وصلة الرحم التي لا توصل إلا بهما ዝምድናን መቀጠል በእነሱ እንጂ ማይቀጠልን ዝምድና የእናት ያባትን ዘመድ መቀጠል ወዳጅ وإكرام صديقهما ወዳጆች ካሏቸው የእናት አባትን ወዳጅ እንግዲህ መስፈርት ያሟላ ከሆነ ይያልን ነው እሱንም ምን ማድረግ ማክበር ابن عمرን قصه في الصحيح ያሳልፈናል እኮ ያጀብ አብዱላህ ኢብኑ ዑመር ወደ ሐጅ ይሄዱ እየተመለሱ አንድ አዕራቢ ያገኙ ሲያገኙት ከሌነህ ያው የከሌ ልጃው ጥምጣማቸውን ልቅ አርገው ሰጡት ለአዕራቢው ሌላ ጎናቸው የሆነ አህያ ነበር እሱንም እንዲጋልቡት ሰጡት የግመላቸው ማስተራረፊያ ነው ስለዚህ طيب ተጠየቁ አዕራቦች እኮ ትንሽ ነገር ይበቃቸዋል የገጠር ሰው እኮ ጥምጣሚቱ ብቻ ተበቃው ነበር አበዛህበት አሏቸው ኢብኑ ዑመር ጥምጣም ኢማ ከሰጠው ይበቃው ነበር ይሄንን ግመልህ ሲደክምብህ የምታስተራርፈውን መርኩብህን እንዴት ተሰጠዋለህ አይ ይሄማ ካነ አቡሁ صديقا لعمر የዚህ ሰውዬ አባት የማን ወዳጅ ነው አሉ የአባቴ ወዳጅ ነው واني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ان ابر البر وفي روايه ان من ابر البر ان يصل الرجل اهل الدابه ሲሉ ስለሰማ ከኢህሳን ሁሉ ኢህሳን የአባቱን ወዳጅ መቀጠል ነው ሰውየው ሲሉ ስለሰማ የዑመር ወዳጅ ስለሆነ አባቱ ያንን እየቀጠልኩ ነው ብለው ተናገሩ እንግዲህ في احد السنن الف الحديث صحيح አልኩት حديث ثابت ስለሆነና የተበተ ስለሆነ ስለዚህ بعض الاحاديث الوارده في بر الوالدين አመጡልን ይሄ እንግዲህ ምንድነው ያለነ ኢማን ማለት እኮ ያ ሸባብ በቀልብም ይሰራል በምላስም ይነገራል በጀዋሪህም ይሰራል አይለያይም ስለዚህ ቢሩ الوالدين من الايمان عقوق ማድረግ ደግሞ እነሱን እንግዲህ ضد الايمان ኢማንን ከሚያጎሉ ድርጊቶች ነው ስለዚህ በወላጆች ሐቅ ትኩረት ማድረግ አለብን ሐዲሱን ምን አሉ ዝም ተخريج አድርገዋል رواه ابو داود وابن ماجه يعني الحديث እንግዲህ الامام ابو داود في المسند في سننه كذلك ابن ماجه ዘግበውታል ይላል والاحاديث في هذا المعنى كثيرة جدا እንደ نموذج ወይ እንደ ነማዘጅ አመጣሁ እንጂ እነዚህን في حقوق او في بر الوالدين ተነገሩ احاديثዎች በጣም አይበዙ የበዙ احاديثዎች ተነግረዋል እና ስለዚህ حقوق الوالدين ላይ بعد حق الله سبحانه وتعالى እንግዲህ አላህን ሐቅ የሚከለክሉ ከሆነ لا طاعة لمخلوق في معصية يحسنن مكو بخاري لا ያሳልፈናል اثر እንግዲህ صلاه الجماعه ቁርጥ አድርገው ባቡ وجوب صلاه الجماعه ነው የሚሉት الامام البخاري እናቱ ዒሻ ጀማዓት ትሄድ ብትለው لا يطيعها واجب تو كتبالك لا ምንድነው ምንለው يا شباب انما الطاعه في المعروف ይሄን ተጠቅመው አንዳንድ ሰዎች ተውሂድ እንዳሰማ ተውሂድ እንዳትይዝ መንሃጅ እንዳታስተካከል የሚያረጉ ጀነትን እግር ነው ትላለች አንቺ መስፈርታለሽ ጀነት እግርሽ ሊሆን ዘንዳ ሁሉ ለማሃት እኮ አይደለም ይሄን ማለት እንግዲህ خلف ማለት አይደል በዱንያ ማዕሩፍ ማድረግ አለበት ያላህን ሐቅ ግን ከተጋፉ እዛ ላይ ጧዓ አይደረጉ ብዙ የሚያምታቱ ዋሊደይን ስላሉ ነው ብዙ የሚያምታቱም አውላዶች አሉ ማምታታት ከልጅም አይቻል ከወላጅም አይቻልም ሁለቱም በዛውን በተባሉት ንሱሶችና በሌሎቹ ታዘዋል ሁለቱም ንሱስን አክባሪ መሆን አለባቸው የአላህን ትእዛዝ የሚፈጽሙ መሆን አለባቸው እና ስለዚህ አንዳንዶቹ እናት ነኝ ይሉና ወይ አባት ነኝ ብሎ ሚስትህን ፍታ ይላል
አባቴ ፍታለኝ እናቴ ፍታለችኝ ብሎ ሰውየው ይፈታሉ ብዙ ጥያቄ ይመጣል ኢማም አህመድ ተጠይቀዋል ችግር ከለላት የሸሪዓዊ ምናምን አባቴ ፍታለኝ ብሎ ፍታ ቢለው ይፍታ ወይ አይፍታሉ ኢማም አህመድ ህግ የጠበቀኝ ከሆነች አይፍታ ዑመር አብኑ ዑመርን ልጅ ሚስትም ፍታ ብሎ ነብያችን ገንድ ደርሶ ምናምን ተፈታ የለ حتى يكون ابوك مثل عمر የኔ አባባል እኮ አይደለም ያጀበው የማን አባባል ስለዚህ ምን ማለት ፈልጌ ነው እነዚህ ንሱሶች ወላጆች በጥቅሉ በጭፍኑ ወስደው ልጆችን ከአቂዳ ከመንሃጅ ለማስፈንጠር ይተከማቸዋል አንተ አቃለው ትላለህ ተውሂድ አለኝ መንሃጅ ትላለህ ቁርአን ሐዲስ ትላለህ ይልና አልሆነ አረዳድ ውስጥ አስገብቶ አንተን እንግዲህ ጅራት ያለው ሰው ሊያረገ ይፈልጋል አይሆንም አያሴድ አንተም ከذلك ያልን ነው እንግዲህ ሁላችንም ያላህን Subhanahu Wa Ta'ala ትእዛዝና የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ትእዛዝ አክባሪዎች መሆን ይተበቅብናል ነው نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه